السلام علیکم۔ دکن ڈیری میں اعظم علی خان یوسفزئی۔ سب سے پہلے ہیڈ لائنز پر نظر ڈالیں گے۔ اقامتی اسکولز کے طلباء یتیم نہیں، ریاست کا سرمایہ، والدین کے بھروسے کو نہ توڑیں، ہر ماہ کی 10 تاریخ تک گرین چینل کے ذریعے فنڈز، کامن ڈائٹ پروگرام سے وزیر اعلیٰ کا خطاب۔ حکومت وقف جائیدادیں چھین کر اکثریتی طبقے کو دینا چاہتی ہے، اردو کو ختم کر دیا گیا۔ مسلمانوں کے دستوری حقوق کی خلاف ورزی، لوک سبھا میں بیرسٹر اویسی کا خطاب۔ 10 سال گروکل کا خیال کیوں نہیں آیا؟ حکومت پر اب الزام لگا رہے ہیں۔ ڈی ایس سی کے ذریعے مزید 6000 اساتذہ کا تقرر کیا جائے گا۔ اچھی تعلیم سے ہی بچوں کا مستقبل سنور سکتا ہے، محبوب نگر ایم ایل اے این سرینواس ریڈی کا اظہار خیال۔ سماجی بہبود کی رہائشی اسکول اور کالج میں ڈائٹ کے نئے مینو کا آغاز۔ جمہوریت، شہری حقوق، آزادی اور انصاف کا تحفظ کے عنوان پر اے پی سی آر تلنگانہ کا سیمینار۔ معزز اور معروف وکلاء، سابق ججز، جہدکار اور دانشوروں نے کیا اظہار خیال۔ وزیر اعلیٰ ریونت ریڈی نے کہا کہ حکومت تعلیمی نظام کو مکمل طور پر نکھارنے اور معیار کو بڑھانے کے پختہ ارادے کے ساتھ آگے بڑھ رہی ہے۔ انہوں نے گروکل ہاسٹل اقامتی اسکول میں کامن ڈائٹ پروگرام کا افتتاح انجام دیا۔ وزیر اعلیٰ نے خطاب میں کہا کہ سمیت غذا کے واقعات پر تشویش کا اظہار کیا جاتا ہے، اور انہوں نے کہا پچھلی حکومت نے خوراک، کاسمیٹک اور انفراسٹرکچر کو مناسب ترجیح نہیں دی۔ حکومت نے اس کو ثابت کرنے ایک ہی ساتھ ڈائٹ اور کاسمیٹک چارجز میں اضافہ کیا۔ ملک کی تاریخ میں کسی نے بھی اتنی رقم کا اضافہ نہیں کیا ہے۔ وزیر اعلیٰ نے کہا کہ سرپرست اور والدین ہم پر اور حکومت پر بھروسہ کرتے ہوئے اپنے بچوں کو اقامتی اسکولز میں شریک کراتے ہیں، لیکن ہم بچوں کے مؤثر نگہداشت نہیں کر پائیں گے تو بچوں کی موت اور ان کی خراب صحت کی ذمہ داری کون لے گا؟ وزیر اعلیٰ نے کہا یہ سمجھنا بالکل غلط ہے کہ پیسے والے لوگ ہی اپنے بچوں سے پیار کرتے ہیں، غریب لوگ نہیں کرتے۔ وزیر اعلیٰ نے کہا کہ جن کے بچے سمیت غذا سے متاثر ہوتے ہیں ان کے والدین کیا محسوس کرتے ہوں گے۔ ہمیں بچوں کی صحت، ان کی تعلیم پر سنجیدگی سے توجہ دینے کی ضرورت ہے۔ ہم نے حکام کو ہر ماہ کی 10 تاریخ تک گرین چینل کے ذریعے فنڈز فراہم کرنے کا حکم کیا ہے۔ طلباء کے یونیفارمز کی سلائی کا کام بھی سیلف ہیلپ گروپس کو دیا گیا ہے۔ یونیفارمز کی سلائی کی قیمت کو 25 روپے سے بڑھا کر 75 روپے کر دیا گیا۔ سرکاری اسکولوں میں برقی مفت دے رہے ہیں۔ وزیر اعلیٰ نے کہا کہ عوامی نمائندوں کو ہفتے میں 2 یا 3 اقامتی اسکولز کا دورہ کرنے کے احکامات دیے گئے ہیں۔ ہنر کی کمی کی وجہ سے بے روزگاری کا مسئلہ بڑھتا جا رہا ہے۔ اساتذہ کو چاہیے کہ وہ طلباء کی دیگر صلاحیتوں کی حوصلہ افزائی کریں اور انہیں ضروری تربیت فراہم کریں۔ گروکل اور اقامتی اسکولز میں تعلیم حاصل کرنے والے طلباء یتیم نہیں ہیں، ریاست کا سرمایہ ہے۔ وزیر اعلیٰ نے کہا مستقبل میں اقامتی اسکولز کا دورہ کریں گے، جو بھی غلط کام کرے گا اس کے خلاف کارروائی ہوگی۔ طلباء کے ساتھ مینجمنٹ کمیٹیاں بنائی جائیں گی۔ وزیر اعلیٰ ریونت ریڈی نے سوشل ویلفیئر اسکول سے تعلیم حاصل کرتے ہوئے آئی ٹی مدراس میں نشست حاصل کرنے والے طالب علم کو لیپ ٹاپ کا تحفہ دیا ہے۔ آج منعقدہ تقریب میں وزیر اعلیٰ نے طالب علم کو لیپ ٹاپ کا تحفہ دیا اور اس موقع پر کانگریس لیڈرز موجود تھے۔ طالب علم نے پیر چھو کر وزیر اعلیٰ کا آشیرواد لیا۔ وزیر اعلیٰ ریونت ریڈی نے بچوں کے ساتھ مل کر لنچ بھی کیا۔ ریاست بھر میں کابینی وزراء، دیگر عوامی نمائندوں نے کامن ڈائٹ پروگرام میں حصہ لیا ہے۔ صدر مجلس اور رکن پارلیمنٹ حیدرآباد بیرسٹر اسدالدین اویسی نے کہا حکومت وقف کی جائیدادوں کو چھین کر اکثریتی طبقے کو دینا چاہتی ہے۔ لوک سبھا میں دستور سے متعلق مباحث میں حصہ لیتے ہوئے بیرسٹر اویسی نے دستور کے مختلف آرٹیکلز کا حوالہ دیتے ہوئے ایوان کو جھنجھوڑ دیا ہے۔ بیرسٹر اویسی نے کہا کہ تاریخی ناانصافی کے لیے تحفظات دیے گئے، لیکن جن کا مذہب اسلام تھا انہیں تحفظات سے محروم کر دیا گیا۔ آج ہماری بیٹیوں کو حجاب پہننے سے روکا جا رہا ہے۔ کئی ریاستوں نے ایسا قانون بنایا جس میں کھانے پینے پر بھی پابندی لگا دی گئی۔ بیرسٹر اویسی نے کہا دستور میں مذہب کی آزادی ہے، لیکن آج مذہب تبدیلی کے لیے بھی کیا حکومت سے اجازت لینی پڑے گی؟ آرٹیکل 26 کا حوالہ دیتے ہوئے بیرسٹر اویسی نے کہا وزیر اعظم کہتے ہیں کہ وقف کا دستور سے تعلق نہیں ہے، وزیر اعظم کو آرٹیکل 26 پڑھنا چاہیے۔ انہوں نے کہا کہ آج اردو کو ختم کر دیا گیا، وہ زبان جس میں مجاہدین آزادی، انقلاب زندہ باد کے نعرے لگایا کرتے تھے۔ اور بیرسٹر اویسی نے اپنے خطاب میں فسادات اور موب لنچنگ واقعات اور دیگر ناانصافیوں کا بھی حوالہ دیا ہے۔
Sir, what Baba Sahib said 75 years ago was absolutely right. No one wants the minorities to share power. I'll give you an example, sir. In this August House 75 years ago, when Maulana Azad stood up and said that what safeguards the Muslims have before the partition, those safeguards should be given to the Muslims, that was political representation reservation. You know what Sardar Patel instructed Mr. Abid Hussain and Begum Aizaz Rasool to censure Maulana Azad. And Maulana Azad felt claustrophobic. And Maulana Azad said that this Constituent Assembly has become a new prison for me. Maulana Azad said this in the Constituent Assembly, sir. Now what we see is that, sir, आप देख रहे हैं कि उसके बाद जो कॉन्स्टिट्यूएंसीज को बनाया गया असेंबली और पार्लियामेंट की हदबंदी हुई, वो इस तरीके से उसको तरतीब दी गई कि अक्सरती तबके के लोग जीत जाएं और मुस्लिम अक़लियत के लोग कामयाब होने में बड़ी मुश्किलात पेश आए। इसीलिए 2007 में सच्चर कमेटी ने कहा था, सिफारिशात में कहा कि अब जब हदबंदी होगी तो माकूल तरीके से बनाए जाए ताकि मुसलमान पार्लियामेंट और असेंबली के इलेक्शन जीत सके। मुझे नहीं मालूम कि अब नए सेंसस के बाद जब हदबंदी होगी तो उसकी सिफारिशात को रखा जाएगा या फिर मार्जिनलाइजेशन जो मुसलमानों का हो रहा है 75 साल से वो चलता रहेगा। सर, जब पार्लियामानी जमहूरियत की कामयाबी किस बुनियाद पर होती है? पार्लियामानी जमहूरियत की कामयाबी का पैमाना मैं आपको बताता हूं। आर्टिकल 25, आर्टिकल 26, आर्टिकल 29, आर्टिकल 30, आर्टिकल 14, आर्टिकल 21, ये 4 बुनियादी राइट्स है आइन में, जिसको हम सामने रखकर मैं आपको बताऊंगा कि क्या वाकई में उन कमजोर तबकात से इंसाफ हुआ। मिसाल के तौर पर आर्टिकल 15 और 16, सर, 1950 का प्रेसिडेंट वज़ीर आला रेवंत रेड्डी ने कहा कि मादिगा तबके के हक़ में कांग्रेस पार्टी फैसला लेगी। ग्लोबल मादिगा डे 2024 प्रोग्राम से खिताब करते हुए रेवंत रेड्डी ने कहा, इंतखाबात के वक्त राहुल गांधी ने वाज़ेह तौर पर ऐलान किया था और SC/ST डिक्लेरेशन में कांग्रेस पार्टी के मौक़िफ़ के बारे में बताया गया। उन्होंने कहा कि सुप्रीम कोर्ट का फ़ैसला आया है, उस पर अमल करने का असम्बली में ऐलान किया गया है। तेलंगाना मसले की तरह ये मसला पेचीदा हो गया, लेकिन अवाम की ख्वाहिश के मुताबिक हुकूमत फ़ैसला लेगी। दलितों के साथ इंसाफ करने पर हुकूमत पाबंद आहद है। अमलावरी के दौरान कानूनी पेचीदगियाँ पैदा न हो, इसलिए उत्तम कुमार रेड्डी की सदारत में एक ज़ैली कमेटी भी तश्कील दी गई। उन्होंने कहा कि ये हुकूमत आपके साथ इंसाफ करने की जिम्मेदारी लेती है। नायब वज़ीर आला भट्टी विक्रमार्का ने कहा, अक़ामत स्कूल्स के तलबा की सेहत कमज़ोर होने की वजह BRS हुकूमत है। कॉमन डाइट प्रोग्राम में खिताब करते हुए उन्होंने कहा कि 10 साल से डाइट चार्जेस में इजाफा नहीं किया गया, मेज़ बिल्स की अदायगी लापरवाही का मुजाहरा किया गया। भट्टी ने कहा कि गुरुकुल और तलबा की बहबूद भूल कर अब इल्ज़ाम लगा रहे हैं ग़िज़ा ख़राब है। उन्होंने कहा कि हुकूमत के नए मेनू के मुताबिक ग़िज़ा फराहम की जाए और मेयार में कमी होने पर सख्त कार्रवाई की जाएगी। भट्टी विक्रमार्का ने कहा 56,000 अफराद को मुलाजमतें फराहम की गई हैं। उन्होंने कहा कि मज़ीद 6,000 अफराद के तकर्रुर के लिए DSC का एलामिया जारी किया जाएगा। साबिक़ वज़ीर और BRS पार्टी के लीडर हरीश राव ने इल्ज़ाम लगाया है कि समीत ग़िज़ा से मुतासिर होने वाले बच्चों का हॉस्टल्स में ही इलाज कराया जा रहा है। हुकूमत की नाकामियाँ मंज़र-ए-आम पर न आए, इसलिए समीत ग़िज़ा से मुतासिर होने वाले बच्चों को हॉस्पिटल मुंतकिल नहीं किया जा रहा, बल्कि हॉस्टल्स में ही इलाज को तरजीह दी जा रही है। उनका कहना था कि क्या हॉस्टल में हॉस्पिटल जैसी सहूलतें मिल सकती हैं। उनका ये भी कहना था जो बच्चों की तरबियत बिगड़ रही है उन्हें बाद में निम्स हॉस्पिटल मुंतकिल किया जा रहा है। अगर पहले ही मौसर इक़दाम किए जाते तो इस तरह के हालात पैदा न होते। BRS पार्टी के रुकन कौंसिल के कविता ने कहा कि हमारी तहजीब पर जब हमला हो रहा है, हर एक को मजम्मत करने की ज़रूरत है। तेलंगाना जागृति राउंड टेबल इजलास से खिताब करते हुए उन्होंने कहा कि तेलंगाना तल्ली से मोहब्बत नहीं है, इसलिए रेवंत रेड्डी ने मुजस्समे को तब्दील कर दिया। तेलंगाना तल्ली के साथ ही बदकम्मा को निकाल दिया गया और उसको देखकर तेलंगाना समाज को देखा जा सकता है। उन्होंने कहा कि तेलंगाना तहरीक में रेवंत रेड्डी ने तेलंगाना तहरीक में कहाँ थे। कविता ने कहा कि बच्चों के जो नोटबुक और राइटिंग पैड होते हैं उस पर तेलंगाना तल्ली की तस्वीर शाया करते हुए बच्चों को देने की कोशिश करेंगे।
مشہور بیڈمنٹن کھلاڑی پی وی سندھو نے وزیر اعلیٰ سے ملاقات کرتے ہوئے اپنی شادی کا دعوت نامہ دیا ہے۔ جبلی ہلز میں واقع وزیر اعلیٰ ریونت ریڈی کی قیامگاہ پر اپنے افراد خاندان کے ساتھ ملاقات کرتے ہوئے اپنی شادی میں آنے کی دعوت دیتے ہوئے کارڈ حوالے کیا ہے۔ ریاستی حکومت کے کامن ڈائٹ پروگرام کے تحت مجلس کے رکن کونسل رحمت بیگ نے گوشہ محل کے اقلیتی اقامتی اسکول کا دورہ کیا۔ اس موقع پر طلباء نے متاثر کن صلاحیتوں کا مظاہرہ کیا۔ رکن کونسل نے طلباء اور اساتذہ کے ذمہ داروں کے ہمراہ کھانا بھی کھایا ہے اور بہادر پورہ بی سی ویلفیئر اقامتی اسکول میں بھی یونیفارم ڈائٹ پروگرام کا انعقاد عمل میں لایا گیا۔ آئی پی ایس مہیش بھاگوت نے گرلز اقامتی اسکول میں منعقد پروگرام میں شرکت کی۔ اس موقع پر مہیش بھاگوت نے کہا کہ اس اسکول کا معائنہ کیا گیا ہے، یہاں پر انتہائی مؤثر ماحول میں معیاری غذا فراہم کی جا رہی ہے، اور اس موقع پر اسکول کی طالبات کی طرف سے مختلف کھیلوں کے مظاہرے کیے گئے ہیں۔ مہیش بھاگوت نے انتظامیہ سے ملاقات کرتے ہوئے طلباء کی تعلیم سے متعلق تفصیلات حاصل کی۔ فلک نما اقامتی اسکول میں کامن ڈائٹ مینو پروگرام منعقد ہوا۔ ڈی سی پی ساؤتھ زون نے پروگرام میں شرکت کرتے ہوئے طلباء سے ملاقات کی۔ پروگرام میں سرپرستوں نے بھی کثیر تعداد موجود تھی۔ اسکولی طالبات کی طرف سے مختلف کھیلوں کا مظاہرہ کیا گیا۔ ڈی سی پی نے طالبات کی حوصلہ افزائی کی ہے۔ تیلگو فلموں کے سپر اسٹار الو ارجن کو ہفتے کی صبح چنچل گوڑہ جیل سے رہا کر دیا گیا۔ ضمانت پر رہائی ہوئی ہے، اور سندھیا تھیٹر بھگدڑ واقعے کے سلسلے میں جمعہ کو دوپہر الو ارجن کو ان کی قیامگاہ سے پولیس اسٹیشن منتقل کیا گیا تھا، انہیں گرفتار کیا گیا تھا۔ تیلگو فلم اداکار کے خلاف بی این ایس کی دفعہ 105 اور 118 کے تحت کیس درج کیا گیا۔ گاندھی ہاسپٹل میں طبی معائنے کے بعد الو ارجن کو نامپلی کی عدالت میں پیش کیا گیا، جہاں عدالت نے انہیں 14 دن کی عدالتی تحویل میں چنچل گوڑہ بھیج دیا ہے۔ تاہم فوری ہائی کورٹ میں درخواست داخل کی گئی تھی، اور تلنگانہ ہائی کورٹ نے الو ارجن کو 50,000 روپے کے شخصی مچلکے پر 4 ہفتوں کی عبوری ضمانت دی تھی۔ دوسری طرف الو ارجن کی ضمانت پر رہائی کے بعد ان کی قیامگاہ پر افراد خاندان اور تیلگو فلمی صنعت سے وابستہ افراد کی آمد کا سلسلہ جاری تھا۔ چرنجیوی کی اہلیہ سریکھا، فلم اداکار وجے دیورکنڈا اور ناگا چیتنیا رانا ڈگوپتی کے علاوہ فلم ساز رگھویندر راؤ، سری کانت، تیلگو انڈسٹری کے کئی اداکار، پروڈیوسر، ہدایت کار الو ارجن کی قیامگاہ پر دیکھے گئے۔ تیلگو فلم کی صنعت کی طرف سے الو ارجن سے اظہار یگانگت کیا گیا ہے۔ الو ارجن کی گرفتاری کے معاملے پر حکمران کانگریس کے رکن اسمبلی ڈی ناگیندر نے افسوس کا اظہار کیا ہے۔ ناگیندر نے کہا، الو ارجن نے تیلگو ریاستوں کا نام بین الاقوامی سطح پر روشن کیا اور ان کی گرفتاری کا واقعہ بدبختانہ ہے۔ ناگیندر نے کہا، تیلگو اداکار کی گرفتاری پر انہیں افسوس ہوا ہے، تاہم ناگیندر نے اپوزیشن جماعتوں کی طرف سے الو ارجن کی گرفتاری میں کانگریس حکومت کے ملوث ہونے کے الزامات کو بھی مسترد کر دیا ہے۔ دوسری طرف چنچل گوڑہ جیل کے احاطے میں تیلگو اداکار الو ارجن کی پرستار کی طرف سے خودکشی کی کوشش کو پولیس نے ناکام بنا دیا۔ الو ارجن کی ضمانت پر رہائی میں تاخیر پر یہ شخص دل برداشتہ ہو گیا تھا، اس نے خودکشی کی کوشش کی، لیکن وہاں موجود پولیس کے عملے نے اسے روک دیا۔ محبوب نگر کے ایم ایل اے سرینیواس ریڈی نے کہا، اچھی تعلیم سے ہی بچوں کا مستقبل سنور سکتا ہے۔ ان خیالات کا اظہار رکن اسمبلی محبوب نگر این سرینیواس ریڈی نے کیا۔ انہوں نے ہفتے کے روز محبوب نگر حلقے کی سماجی بہبود کے رہائشی اسکول اور کالج میں ڈائٹ کا ایک نیا
مینو کا آغاز کیا اور اپنے خطاب میں کہا کہ پچھلے 15 سالوں سے ایک ہی مینو تھا، لیکن ریونت ریڈی کے چیف منسٹر بننے کے بعد 40% ڈائٹ چارجز بڑھا دیے گئے ہیں۔ اور رکن اسمبلی نے افسوس کا اظہار کیا کہ BRS حکومت نے گزشتہ 10 سالوں سے تعلیمی نظام کو نظر انداز کیا ہے۔ رکن اسمبلی نے کہا کہ بچوں کے مستقبل کے لیے کون سے پروگرام کیے جائیں اس کا فیصلہ لیتے ہوئے وزیر اعلیٰ سے لے کر رکن اسمبلی تک اور ضلع عہدیدار اور منڈل کے عہدیدار بھی محنت کر رہے ہیں۔ رکن اسمبلی نے ان خیالات کا اظہار کیا ہے۔ اور مربوط رہائشی اسکولوں کے حصے کے طور پر اچھے خوراک کی فراہمی، اساتذہ کی کمی نہ ہو، اس لیے حکومت 11,000 اساتذہ کی تقرری بھی عمل میں لا رہی ہے۔ رکن اسمبلی نے کہا بچوں کے مستقبل کے لیے کون سے پروگرام کیے جائیں اس کا فیصلہ لیتے ہوئے وزیر اعلیٰ نے اقدامات کیے ہیں اور ہمارے ضلع میں انجینئر، میڈیکل، ویٹرنری اور لاء کالجز میں اضافہ بھی کیا جائے گا۔ ہماری حکومت کی کوشش ہے کہ والدین پر بوجھ نہ پڑے اور ہم سیاست سے ہٹ کر ہر اسکول میں کالجز بنا رہے ہیں۔ رکن اسمبلی نے واضح کیا کہ عوامی حکومت تعلیمی نظام میں اچھی تبدیلیوں کا آغاز کرے گی۔ మహబూబ్ నగర్లో రాబోయే 10 సంవత్సరాల్లో 20,000 మందిని ట్రైనింగ్ ఇవ్వాలా, దాంట్లో చాలా మందికి ప్లేస్మెంట్ ఇవ్వాలా అని చెప్పి ఒక ఆలోచన నాకు ఎమ్మెల్యే అయిన తర్వాత వచ్చింది. దాంతో చాలా కార్యక్రమాలు ఇనిషియేట్ చేస్తూ ఉన్నాం. ప్రభుత్వం కూడా సహకారం చేస్తాం. మేము సిన్సియర్గా అడుగులు ముందుకేస్తున్నామని ఆ భగవంతుడు అనుకున్నాడేమో. ఈరోజు మా సంకల్పానికి బలంగా దేవుడిచ్చిన వరంలాగా ఈరోజు నిర్మాణ్, ఇన్ఫోసిస్ ఇద్దరు కలిసి ఇక్కడ ఇంపాక్ట్ హైరింగ్ సెంటర్ పెట్టారు. ఇది చాలా గొప్ప సుదినం మహబూబ్ నగర్ పట్టణ చరిత్రలో. ఇన్ఫోసిస్ లాంటి సంస్థ తమ ట్రైనింగ్ కార్యక్రమాలకు, హైరింగ్ కార్యక్రమాలకు ఉద్యోగాలు ఇవ్వడానికి మహబూబ్ నగర్ పట్టణాన్ని ఎంచుకున్నదంటేనే సిఎస్ఆర్ కింద చాలా గొప్ప అవకాశం. आत्माकोर बल्दिया मुस्तकिल के MPDO दफ्तर में आज रुकन असम्बली मक्थल वी श्रीहरी को एक याददाश्त पेश की गई है, जिसमें आत्माकोर के मुख्तलिफ सियासी समाजी कायदीन की जानिब से आत्माकोर मंडल को रेवेन्यू डिवीज़न का बनाने का मुतालबा किया गया, जो गुज़िश्ता कई सालों से मुख्तलिफ अंदाज में एहतजाज जारी है। तफसीलात के मुताबिक साबिक़ में गुज़िश्ता 2016 में 59 दिन तक आत्माकोर JAC की जानिब से आत्माकोर रेवेन्यू डिवीज़न का मुतालबा करते हुए भूख हड़ताल की गई थी। मकामी रुकन असम्बली मक्थल सी राम मोहन रेड्डी ने तयक़ुन देकर इस मुतालबे को हुकूमत के इल्म लाने में और जब कभी हुकूमत तेलंगाना में रेवेन्यू डिवीज़न बनाए जाएंगे तो आत्माकोर को भी रेवेन्यू डिवीज़न बनाने का वादा किया। भूख हड़ताल ख़त्म किया गया था, लेकिन रुकन असम्बली राम मोहन रेड्डी की जानिब कोई भी वादा पूरा न हो सका। उनकी जानिब से गुज़िश्ता इंतखाबाती मुहिम 2018 में रियासती वज़ीर हरीश राव ने आत्माकोर के दौरे के दौरान आत्माकोर में आवाम से मुखातिब करते हुए कहा था कि वो राम मोहन रेड्डी को रुकन असम्बली मुंतखब कर दें। ज़रूर चीफ मिनिस्टर से बात करके आत्माकोर रेवेन्यू डिवीज़न बनाने का वादा किया जाता है, लेकिन वो नाकाम रहे। और इसके बाद इंतखाबात में रुकन असम्बली मक्थल वी श्रीहरी के अलावा तेलंगाना के नौ मुंतखब वज़ीर आला रेवंत रेड्डी ने भी इंतखाबी मुहिम के दौरान मक्थल के जलसे से ऐलान किया था कि कांग्रेस पार्टी के उम्मीदवार को कामयाब बनाया जाए और कांग्रेस पार्टी के इख्तिदार में आने पर आत्माकोर को रेवेन्यू डिवीज़न का दर्जा देने का ऐलान किया गया था, लेकिन इख्तिदार में आते हुए 1 साल के गुजरने पर भी कोई इक़दाम अमल में नहीं लाया गया है। మనం గవర్నమెంట్కి రాష్ట్రం వీళ్ళని తొందరలో అది కూడా వస్తుంది. ఇక్కడ సౌకర్యాలు చాలా వెనుకబడిపోయి ఉన్నాయి. అది హాస్పిటల్ వ్యవస్థ అయితేనేమి, ఎడ్యుకేషన్ వ్యవస్థ అయితేనేమి, ఈవెన్ ఇరిగేషన్ వ్యవస్థ కూడా ఎక్కడ కూడా కాలువలు లాస్ట్ టైలెట్స్ వరకు పోయే పరిస్థితి లేదు. మూసి తెరిచే వాల్స్ కరెక్ట్ లేవు. కాలువల్లో ఆపు మోల్చి నీళ్లు ముందుకు పోయే పరిస్థితి లేదు. ఒక పక్క సూపర్ కెనాల్ ద్వారా నీళ్లు నిండుగా కిందికి పారుతూనే ఉంటాయి. వ్యవసాయం పోయే పక్క కాలువ మాత్రం ఎండిపోయి ఉంటది. ఇటువంటి వ్యవస్థ కాకుండా ఆత్మకూరు పట్ల ఒక ఆలోచన విధానంతో ఉన్న వ్యక్తిగా చెప్తా ఉన్నా, మీరు గెలిపించుకున్న ఎమ్మెల్యేగా చెప్తా ఉన్నా, ఒక బాధ్యతగా చెప్తా ఉన్నా, ఖచ్చితంగా రేపు రాబోయే రోజుల్లో రెవెన్యూ డివిజన్ जमहूरियत, शहरी हुकूक, आज़ादी और इंसाफ का तहफ़्फ़ुज़ के नवार पर APCR तेलंगाना का सेमिनार मदीना एजुकेशन सेंटर नामपल्ली में मुनक़िद हुआ। इस सेमिनार से कई मुअज़्ज़ज़ शख्सियात ने खिताब किया, जिनमें रियासत के मशहूर और मारूफ वकला, साबिक़ जजेस, जहदकार, दानिशवरों ने इजहार ख्याल किया है। आज जो सेमिनार ह्यूमन राइट्स डे के कॉन्टेक्स्ट में इस देश में
जो ह्यूमन राइट्स डिफेंडर नदीम खान APCR के जनरल सेक्रेटरी है और जुबैर एज ए जर्नलिस्ट एंड फ्री थिंकर है, उनके ऊपर इल्जाम क्रिमिनल केसेस रजिस्टर करने के खिलाफ वो केसेस को अनकंडीशनली विड्रॉ करना है। और बहुत सारे देश में जो प्रिजनर्स हैं उन लोगों के ऊपर भी केसेस को विड्रॉ करने के वो कॉन्टेक्स्ट में वो पर्पस से आज ये सेमिनार हुआ था। इसमें बहुत सारे इंटेलेक्चुअल शामिल थे, जो हमारे मसूद खान साहब और भाई साहब हैं। एक करारदाद का ताल्लुक ख़ास तौर पर नदीम खान वासिक और जुबैर साहब के बारे में था कि इनके ऊपर जो केसेस जिसको हम फैब्रिकेटेड केसेस कहते हैं उसको जल्द से जल्द विड्रॉ कर लिया जाए, उनको, उनकी फैमिली को और उनके रिलेटिव्स को परेशान ना। आखिर में हेडलाइंस एक मरतबा फिर। अकामती स्कूल के तलबा यतीम नहीं, रियासत का सरमाया, वालदेन के भरोसे को न तोड़ें, हर माह की 10 तारीख तक ग्रीन चैनल के जरिए फंड्स, कॉमन डाइट प्रोग्राम से वज़ीर आला का खिताब। हुकूमत वक्फ जायदादें छीन कर अक्सरियती तबके को देना चाहती है, उर्दू को ख़त्म कर दिया गया, मुसलमानों के दस्तूरी हुकूक की खिलाफ वर्जी, लोकसभा में बैरिस्टर ओवैसी का खिताब। 10 साल गुरुकुल का ख्याल नहीं आया, हुकूमत पर अब इल्ज़ाम लगाया जा रहा है। DSC के जरिए मजीद 6000 असातिज़ा का तकर्रुर किया जाएगा, भट्टी विक्रमार्का का खिताब। अच्छी तालीम से ही बच्चों का मुस्तकबिल संवर सकता है, महबूबनगर MLA N श्रीनिवास रेड्डी का इजहार ख्याल। समाजी बहबूद के रिहायशी स्कूल और कॉलेज में डाइट के नए मेनू का आगाज। जमहूरियत, शहरी हुकूक, आज़ादी और इंसाफ का तहफ़्फ़ुज़ के उन्वान पर APCR तेलंगाना का सेमिनार। मुअज़्ज़ज़ मारूफ वकला, साबिक़ जजेस, दानिशवरान ने किया इजहार ख्याल। दक्कन डायरी में बस इतना ही। आज़म अली खान यूसुफ ज़ई को दें इजाज़त। खुदा हाफिज़।